حضرت عمر رضی اللہ تعالی عنہ کی مناتا اہل امنا پاکھنگ اما کی مکھت پائے رگا پور گلائی ادو گا ہائے یا عمر مہاکسی اینا ہائی بدا تا دے ایگی وا تا دے اینا ngang بدا تا دے اینا ہائی بدا ایگی وفم دو تا دا بگلوئی ننا اتن اندے عمر نا ہنگی مہاکسی کنانو ایگی چانی سینے ایگی چانی اچھا ننگی نچاسی مپا ننگنا ہائی با ngang با اما فاو تا دے کو تا دے مرک تو دا جوان دنا مکا حضرت عمر دا اجازت طلب توی یا عمر ngang با کی پرمیشن اما کھکتن اینگون دا پیویو ایگی انیم بسو بابا کی مانگ دا ہائی دوک چاگے پھوم دوک چاگے پیرے ہائیو ننگ نا ہائی بدو ایگی بابا نا اینگون دا ہائی بدا ngang بدا اینا تا دے ہائی بگی کمپلیل اما حضرت ننگون دا تاورے ادو دی مچاو ایری بائی کی حق سے ایگی بابا کی مطلق لائی برا لائی تبرا امکتا حضرت نتاپیو ہائی متمدا جیسے مپا کی حق مچا کی مطلق لائی بدو ادم تو دنا مچا کی حق سو مپا کی مطلق لائی نمبر وان افابی مما سیگی سی مچا کی حق نی افابی مما مما فبدر کا لائی نمبر تو افبا مین تھون با انگان دونا ہائی رئی افبی مما مچا کی دمکت درکار لئی ہائی بتار بدی ای گی پاسنا لوری با ایما سے مجوسی ایمانی میلا پی ایمانی ادونا ای بو پوک پنی ادو گا بابانا ای مین جو حدان نینا تھولی ادونا ای کوئی کی میوئی بگی امان بدو مدو کی مطق تا حل تل بری بری چیر بدو ادو کی آردھا دی سگی پوٹ انی سے ای کی بابانا ایون دا سننبنا مرم موئے لگا اپا بھی ایما ہائی بدو سو مانا اپا بھی ایما پھنگن دے ادو کا اپا مین ہائی بدو سو مانا تھون دے ادو نا مرم موئے لگا مانا ہائی بنگان بدو این تا دبنی سنی ادنا دنیا اندر لاک پا کی مقصد انگان پامبا کی مقصد کرینو انجینئر کی مقصد نہ تے ڈاکٹر کی مقصد نہ ادو کو مقصد نہ تے امدی اینی فروم دا اچا سنگھ تھازن بگی مقصد نہ تے مقصد کرینو اچا دو کی ذریعہ دگی مپا مما جنت یوب مقصد میں ادنی ای کوئی نہ ای کوئی ایچا سے کرم با مطم دا ای کوئی نے سیم گنی پی اینگئی مطم دا سیم گنی اپیت پا لئی باک لئی خوم سانین با مونگ دا سان با یا بنی لئی باک ادو نا کنجن کھر با مطون دا دی سانین با مونگ دا سان با ایو دو یا دا بنی ادو نا ای کوئی دا لئی با لئی نا سے پی اینگئی دا نا ایچا کرم مینا یو کد اگے اما چاورا اگنا کرم مینا اما سن چاورا اگنا کرم مینا ہائی ری با نیس با نیس ادو گم با تعلیم دو مدو گی دو ای کوئی نا ای کوئی گی جادا پی ہو دا بگی دسانی نسی گی امون سنگ دا ایسا سنگ گلی چا سل ایبا نسی گی امون سنگ دا پھور کابل ایبا نسی گی امون سنگ دا حران لے ایبا نسی گی امون سنگ دا جو تھک چل ایبا نسی گی امون سنگ دا تونگان تونگان با گناہ گی اچو با تھونگ ہنگ دور ایب سے مسی گی سی ای کوئی نا مکوئی بو لاک کدبا متم دو ادو گی دا تم نا لاک ہو دا بگی دسانی کوئی پائی پر چناؤ جی اب ابا اولار کی خودم دی مپانا قبر دا لائی خرب سو ممانا قبر دا لائی خرب سو کوئی پوبلیم ہم فاو بوئی روئی جنت ہاری بجی قبر دو
جنر کی لئی کول وہی ہنگنی کنا کی مرم دگی مچا فبگی مرم دگی مپا قبر دا عذاب تو روئی مما قبر دا عذاب تو روئی القبر روضتم من رياض الجنة او حفرتم من حفرة النار او كما قال رسول الله صلى الله عليه وسلم قبر جنة کی لئی کون سنگی منوں دگی لئی کول امنی امسوں ادو گمبا قبر دوزخ کی کوم سنگی منوں دگی کوم امنی ہودی ای کوئی فیصلہ تورسی عیسیٰ کی قبر سے عیسیٰ کی قبر سے جنت کی لئی کول اوہن جائے بتار ودی آج نسی سکی میں کب سیدگی قرآن دا پیربا ما اتاکم الرسول فکدو نہ کوئی گی رسول نہ کوئی دا پیرم بدو مدو گی دو فد نہ پایو چے نہ پایو نہ توہن گلو وما نہاکم عنہ نہ کوئی گی رسول نہ کوئی دا تورو اینا تھن لم بدو مدو دگی نمائی لئی تو واتقو اللہ اللہ بکیو ان اللہ شدید العقاب اللہ دی سخت سے سخت عذاب تو بنگم مپونی سگی سدا یم پھم ویر گے انشاءاللہ پھت تب مکئی ساد کی کھائی دو کربا اپ اپ مکئی ساد عبد لگا اللہ کے رسول نا تا پ لمبی ددا مور کی پم پھم پھاو با تو لگ چت پتا رب دی انشاءاللہ تم انشاءاللہ ای سو ہنگنی ای گنو پی سو ہنگنی لوین نا ای گی چا مکئی سو لوین مگ ہنگنی حوزیگ تاؤس رحمت اللہ علی کی مچان اپا مری نی مچان اپا مری سیدا تاؤس رحمت اللہ علی نا وفن کھر تھم بگل لوئی ننا مچان اپا مری کی منون دگی امن حی رئی بابا ننگی لو سو لور روئی دکان سو لور روئی پیسہ سو لور روئی کری گمبا اما پھو با میراس کی مطان دا ای چھک لو لو روئی ہاں اتنے بات بابو مور کی پنفم پھو با ہنگی پھو با ای سیبا تو دگے سکھتا ایمون دا سن نبیو اتای اما پھو با لو روئی ہے ای ای اچلی ناو مکوئی اہم دا لوئی نا پیتھو پیوئی نا ہر پدا مپان اجازت پی گرے پھرے ننگ مدو دو لو روئی ہر برینا لئی با پپر دی پن مک سے نہ کوئی اہم گی ہوئی رو اے نرو ادو گا ماں گی نا مفا ای بو سیبا تو نی ہے بسے اسی کا کی رگے نا سیبا قیام فتن تو کی بگے ہائی بو متم دا مپا دو مپا دو ممیت گی مپیتا ہن کی دے مپا دو گی حچانگ دو سون تھرب سو کنکھل لی سون تھرب سو کنکھل لی نسی گی اولاد سنگ مپا امنا مما امنا نسی ای متم دگی چاؤن نبا یولک پا مما دو گی لمن مپا دو گی لمن سنگ بنگم گدرا نیبر سنگ بسنگم موئے سنگم موئے ادنا اروب کیس نی ادبو اولاد ننگی جنن چنن نبا گی دمکت اللہ حلی نپا دونا جنن کی تھونگ گی میای گی تھونگ دونی نما دو گی مکھون مکھا دونا جنن تھمی مراد کرینو نما گی سے بات ہو رو نپا گی سے بات ہو رو نما نہائی بیل ہو رو نپا نہائی بیل ہو رو ادو عرب تی جنن تھنگ نہائی بیلی نے تاؤس رحمت اللہ علیہ کی وفم دمکت چنگ سی مچانو پاسی نما پاسی کی سیبا سے ادھ کی مکھائی فضل تاوی فضل تاوی مون رو اکھرے مائی مکھتا مساسی کی مکھتا مپادو پور کے سیبا تاوی مپادو کی مناکتا پھم گا بابا آمان پکری لئی بنو چانین بکری لئی بنو تھنین بکری لئی بنو بابا ہائیو نے بابا بابا ہائیو نے بابا کری گنو بابا نا لوندر سی بو نچائی لئی رسی دی لوئی نمک بابا کے اپام بن نچا دا تھوائی سی پامی حیرف سی بابا بابا کی دمکت قربان کی دمکت ای لئی ربنی بابا چنتا تو گنو ہنگی میں کب سی دی نوگنا نوگنا نوگائی نا حراؤنا ہنگون ہنگ دمنی نے بابا آئی حت پیند نا بابا سی نا حراؤ حراؤنا نوکسی نوکسی نا اپاگی بگو نن جنتی ہوئیو کو اپا کی بھنگو نن جنتی ہوئیو کو کری گنو مپا ہنو بو امتم دا تو کس چریف سی کری گنو مپا ہنو بو امتم دا یہ نندر سی کری گنو پی انگی امتم دا نپا دونا ننگن دا پورے گا ننگن دا پونا پونا اسنگ ہنجے رکھ پا ہم سنگ مپان تھوکتا لکھ امتم دا
كوبان تشيلون تاكي تبني ادو يولا اغا نسي مقا نورغا ننكال كنكالا لرغا كريجي مكتا ادو كي لبن كوم دبنو بين ايدا نمو ادو من يوكي بدون تونا اهلو الى بابا دو جايسي نمو يولا بدون تونا يوكا دمني مساي مقا مكاني مكاينري شيري شيربا نونان با ادو كي اهيندا نوبا ملا هاي نانجي لوبا جاما فلانا مفهم دودا لايبني ادو كده لوغلو نيباسي نهانجي لوبا جاما دو بركات لايبرا بركات لايتي بركات لايبا بيشانتي ايه بركات لايتا با بيشادو اي بام دي چنگن سي اي گوئي گوئي يوند بركات کی بيشا بركات کی مال روز قیامت کی نمیتا ساکھی ہوئی گنی ساکھی ہوئی گنی لوئی نمک ساکھی ہوئی گنی جنت چھت پتہ کون گنی برکر کی پیشانت تے انہائی مطم دن اپادن ای پام دے نونگ آلے منفاو دن نونگ آلے نپی جو مینا منگ دا حیرم مینے اے لوگ دلو چو آئی نپی برکر لیتے اینے اے نوپی برکت لئیتے اے برکت لئی گیرا برکت لئی روئی گیرا پیسہ تو لوگ دل لوگ چو سو مینو اوپی گنو ایمائی دولے چے مچل سنگ مانگنی برپار ہوئی گنی اے انو پانا پودل لئی با پیسہ سے تھی ہو رو چیک تو ہو رو کدائی دگی پیسہ نو کدائی دگی پیسہ نو کدائی دگی پیسہ نو مانا اسینگ بو ہمانگ من گی اوئر بدی لوگ جن بیو ہمانگ من نتبا شریعہ نتھین با لمبی دگی پوچل لکو اوئر بدی ادو گی پیسہ دو ای پام دے ہائینا ان تھوکو اللہ خوش ہوئی گنی ننگ دم دے فرشتہ گوا ہوئی گنی اے کوئی گی لیمبان ایر اوئی دے لئی ربسی او دب گی وانی ریکورڈ ادم توری ادم ریکورڈ توری کرامن کاتبین فرشتہ انین ریکورڈ توری ہے بسے کاؤ تھوک پی گنو برکت لئی تب پیشا دو لوگ دل لوگو چو ہیتا ہائی نپینا ادن سندھ تاک پدی نپی دا لپا پیشا ہنا دینا اسگی سگی اسنگ امانگ کھائی دے ہائی بنی یام نا پانگل لی ہائی بنی لوئی نگی وانتے پانگن با مکھائی دوسو پامورو نو ادو گا حلالی پام با مکھائی دوسو الحمدللہ ادو گی در پنسی لے لو مطھنگی نمیت امک تم با مطمدہ مفمد دا لپا ترا لائی بنی ہنگی برکت یاو برکت یاو دے اے ادو ای پام دے نونگ آلے ماگی نو پیدا مکہائی رے لپا ترا ngalang chama hai bu sunang lahudre ngasi gi lupa tara hai bu sujo nang ne barkat lai de na laudre laudje lu jong na hai e lau roi barkat lai te no mer humni gi mang da lupa du lae laer ga hai re phala na mafam du da lupa amakat lai bani درہم اما ای گوئی دا لپا مینہ اینا اٹھے تو بیوانی مطم دو گی درہم نی اما لئی بنی برکت لئی برا برکت لئی شاباس فائدہ گی ہم دبائے ماؤں لاس لپا اما ادو گی دو برکت لئی برا برکت لئی نونگان بگا پیشا دو مدو گی دو مفہم دو گی لو تھوڑا اُرے لو تھوڑا اُرے گا مانا بازار دا چلے بازار دا چل لگا نا انی لے رئی اچو با نا انی لے رئے نا انی دو پورے پورے اگا ما گی بی بی دا بی بی لپا مکھک نسی پھنگی سگی نا سی سیمو مبک سی پھکایو زباتو ہاؤ نچا سی ہے نا بی بی نا نا دو سوری نا مبک پھکای بمتم ددی سبحان اللہ سبحان اللہ یام نمتی مگل لئی رب دائمان انی گا انی دو کی مبکتا یورم میں دائمان انی ادو لئی رب تو دا ریوائی ادو دا پلی سے ہائی رب دائمان انی سے مطم دو کی نگ تھاونا اوٹ مودرانا پوبن امبا سنا پیر گا لئی ای
اون مودرانا پوبنگمب سنا پیرر گت دائمن انیدو لئی سگی نعمت سگی گون سگی متیگ مگون سگی پوچھے ہائری بنو پاسنا کری مرمد کی پھنگی بنو ہائی بتار گدی مہا کی بابابو سبا تو کی بگی مہا کی بابابو لون تو کی بگی مہا کی بابابو پیزا پیتا کی بگی مہا کی بابابو چھلن ہن کی بگی مہا کی بابابو لون تو کی بگی کرینی پھلنی ممون پھنگی بسی مپا مما بو ظلم توربا مچا دو حیین آخرت کی نمیت کی حساب تا عذاب پینا نبگی ngai روئے دنیا دے ہنگی گئی دا پیگنے مپا مما بو ظلم تو بدو مپا مما بو اور نئی بدو مپا مما بو لون چانا تو دب دو نسی دی کناننو مو تھیری سے پھتا بی پا دن نترا پھتا بی ما دن نترا مو تھیروی سے ہائی جروی سے میوا کیا تارگا می کھونڈ چلے رگا ہائی جروی می تھی بی رگا ماگے مننگ تنگ حل لیدنا ماگے مننگ تنگ حل لبا متنگ حدو کی ددا کری گی دم تا بزار دگی اہاو بلائی با متم دا بابا ایما گی ادو کی دو کون نگی تھم گا ماگی نپی ادو گی ہانا اہاو اتھم لائی ہی امسون مپا مما گی دو لائننگ اگر لائی لائننگ درگر لائی تے ای متن دگی چاہونا نبا ہونا رکھو گی پھل لادو گی دو سب سے پہلے دا بابا گی ہانا لائی گی دا بنی نیکس ایما گی لائی گی دا بنی ادو گی متن دا پیسہ یاورے یاودرے بی بی گی لئی دبنی چاہ گی لئی دبنی ادو گی مطم ادرتا مہا کی مرائی بکتا جنتی ای دبنی نتا بتار گا دی مانگنی نسی دی سکم بگی اولاد تی تانگ پھنگنی مپا گی ہانا لئی با مما گی ہانا لئی رگا بزادا گی ہنجل آگا کانگ تھون دا پھمی با ببا دو اما دی پھمم دی ہبل بی ما سون بی دو مدو گی منو مدر پڑپ چنگن کھر رگا ببا ای بزار دا گی حلے نے بابا نا چاہ بیا گدا ای اہاو گھما بابا گی لیر پنی شے بابا چاہ بیو انہائی مطم دا مپا دونا کہے ہم نا حراو گا دگے مپا دونا حراو مندنا ممیتا گی مپین تہار گا ای پا گی بورن سیبا اپا بگی سرکت ننگ اویو کوئی نا دعا پی رانی ایما کرائی لئی گھرے پھموں دا ایما سے ایما گی لئی امنی مما دونا ایما گی بھنگو ایما گی بھنگو ایما کی بھو ننگی پنسی دا برکر رحمت لئی با پنسی اللہ نا پی بی سے دعا پی رانی جب مپا نا مما نا دعا پی رکھ رب دی مپا مما عنی مکی دعا سے ڈائریک قبول نیم منک تک رپن بن نتی ڈائریک قبول نی ادنا سگی نیامت سے لو با ہیترے ای کوئی چاولا سنگنا سگی نیامت سے لو با ہیترے ای کوئی چاولا سنگنا لون نا بگی دا مطوئینا نوم مگی منوم دا ای گی پادو دا پی جبا پی تھک پا تو بابا اینا امک تنگ نمسی نا کہو بدا حج ما قبول اللہ تعالی نا قبول تو کھر با حج امگی سوا پھنگنے اینا صحابان ہنگی یا رسول اللہ اپادو دینا تلائی بنی امادو دینا تلائی بنی توکی ما ہوئی ہنجل ای ما ہوئی توکی بابا ہوئی ہنجل ای ما بابا ہوئی ادو گی ددا نمسی نمسی نا چام مرک این بسو حج مقبول چام مگی سوا پھنگدرا ادو دو حضور نا جواب تو رہے ہاں چام مرک ننگی نا پا دو دو نمسی نے این با ننگی نا ما دو دو نمسی نے این با حج چام قبول تو بھی کھربا مگی سوا تو مدو گی دو پھنگنی حج چام مگی سوا پھنگنی آئی گرے سبحان اللہ حج چامگی سوا پھنگنے آئی گھرے ادو گا نسی مولا آگا میرائی با لوئی نمکی وانتے مو سنگ منتا بیو اما اندولی چیمی چل سنگ منتا بیو وفم سی نکوئی نے ریکورڈ توڑ گا حیین دگی چند نبو ہو نبو متم دا رحمت ہی رحمت برکت ہی برکت سواب ہی سواب ہوئی گنی نکو لونتو مرم دی لونتو وین اللہ ابنی ننگ دی ننگی نپا پوپ دو مدو گی دو تنگوئی نبا غمی سی کری گی نو نکو دو سیبا تاو گئی ننی ننگی پلیم اپو پی دو تنگوئی نرمی سی کری گی نو ننیم دو اپو پی پلیم گمنا سیبا تاو گئی نلاک ربنی ادو گا مکوئی انی گا لوتان نبا مکوئی انی گا کھن نبا مکوئی انی گا چائی نبا دی نپا دو گا کھن نبا نما دو گا کھن نبا ادو دو اوئی با ادو خدون تھی بدو مدو گی دو اوئی گنی ادو نا
ikubu ipagumna inembu imagumna seba toraga phazna punsi leliba imungdo jannaki imune ye bible chinawshi Bayazid Bustami, Rahmatullah Alai, Allah ki walini, chau ghar ba walini, maha ki duty di, magi baba imabu, ishana magi matunga, sago adumba, hameng sangom summaga, glass ani pichona summaga, mapabu pithakpa, mamabu pithakpa, sigi duty se, ishana magi baki duty. Numitudi, thena handelakpagi maramdagi. Timing chana sangom pujal haudre hip krema pasu phamungda mama su phamungda bayazir hanjallae hameng marat changre sangom summe glass ani du pair galai ayingba untham thagi matamdani lak matamda imungdagi macha apik pachen thorai chenthoraga mapagi phidu pair ge yali baba ngasai nung thindagi sangom thakpa phangak tribani baba nahang na pai ribu sangom du khita pithak piyu baba akhir magi magi shikum dagi magi pukta ipoi ba machadu nani baba sangom pithak piyu ba yazid kari faisla tawi ai bu poi ba baba adugi hakka ai na poi ba icha sigi hakka kana ne hela chawi Mana faisla tawi nay aigi baba nehen chawi baba gi hak nehen kalli aigi hakta adun maram morega beta handokho beta ngasaidagi sukhangi sabar tawi sabar taw nang hetang ngairammu baba ima waror mani sangom puratrena waror mani changjan khi matang dadi mapa su tumam me mama su tumam me haudokte bebhar kai khini haina Baba, Hogalo, Ima, Hogalo, Sangom Pure, Sipogada, Bebhar Oiroi, Bebhar Oiroi, Bebhar Kaibu Igena, Mikap Topanga Igena, Sangom Gilas Anidu Pairaga, Aying the Sisi Laubamatam Aduda, Nai Ki, Mikap Tolak Pra Tolak Te, Tolak Pra Tolak Te, Kadai Matam Pobu Mikap Tolak Te. Allahu Akbar, Allahu Akbar. Fajar ki azan lau rakhle, Fajar ki azan lau rakhle. Adu phauba, ba Yazid Bustami rahmatullah alaina. Mapa mamani maki phamang dalip laga. Aying bagi halat adu da sangom glass ani. Adu su aying ba, pai ragalai khibase. Kana razi tauna nabagi damaktano, kana na yabina nabagi damaktano, ho Allah na razi tauna naballan yabina nabagi damakta, mapa mamani maki phmangda, phazar ki azan phawal lekhi bani, phazar ki azan laubi khonje endo mama sutare taraga, mamin ani panghalak pamatam dadi, ba yazid bustami, sisi launa, Thak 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 launa lep laga phamangda laiba ure mamana hoi magi bungo ba yazid nang mafamdu da kari gi namakta lep libano jawab tawi ma nanange shamatung dagi lep lak ibani imamu sangom pithakke babavu sangom pithakke na pudallak pada babasu tumamme imasu tumamme aduna hudo pasu bebhar kai gidraina ima leptana leire imena hai bata mama gi mamitagi mapi sitaraga ima gi bungo ba yasi lau ima gi na changjal loina mama na macha dugi mama yani mak chupirerga magi matha da konjal laga nama ai mangna yabani hai bata arbadi nang allah gi wali ओय हनसनुको अल्लाह की मरु ओय हनसनुको अल्लाह की वली ओय हनसनुको ममाना वली मरु की दुआ पिरले अदुगी ममा की जिंदगी थोकीबा अदुगुंबा दुआ दो मदुगिदु डायरेक्ट अल्लाह ने कबूल तोरगा बा यजीद अचौबा वली ओय हनकी मपाम मिमिकप थोलले बुओ कैदो बल्ले पिबनो लीले बाबा संगोम पिथके न पुरपद तुममे अदुगी आइना हुदो पसु पे बार कागेने न हुलु थबनी aina harik pada harau berloi mapa harau berloi kire kunjal laga mapa nasu dua pi kire sigi porche aulana
فنن بغي دمكتا فنن بغي دمكتا هنلينغ ميكوكتا بابا غي مناكتا اوات با كرينو هنغورو اما غي مناك سنجل لغا اوات با كرينو هنغورو انشاءاللہ شكرات موت دعا تونربا اللهم اعنا على غمرت الموت وسكرات الموت سكرات الموت لي هنبغنو سكرات الموت لي هنبغنو الله ثم يحجان خائنا بغي چينا دو مدو جدو فو هنبغنو لي هنبغنو اينا دعا تونربا انشاءاللہ مما مسلم مپا نبو رازی توقف تار بدي شكرات الموت کچھ نہیں شكرات الموت لئي روئي سكرات الموت سو لئي روئي قبر کی عوام سلی روئی پرسیران لام بگی عوام سلی روئی نیکی بدی اون بگی ادوگم با عقیب سلی روئی نیکی نا لم لگا جنت چکھینی کناگی دولت تگی مپا مما ادوگی دولت تگی ادوگی اچا سنگ دو افا با اچا اوئینا نا بگی دمکتا پی انگئی مطم دگی سیم باہی بسیدا یم پھم اوئیسی انشاءاللہ مما گی تم پاک مطم خودی مکتا مدرسة اوئي بيو اسکول اوئي بي گنو اسکول دا اے بی سی دی تنبی امسون مدرسة دا الف با تا سا بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ تنبی مما گی تمپاں نے اسکول اوئی تھوکی بتا رب دی انگانگ برباد اوئی کرنی مما گی تمپاں ادن مدرسة اوئی رب دی حنجل اگا ما گی تمپاں تا پھمی با نپا ويجرا نوبي ويجرا مهانا مبوك إلك بعدي ميكو خدي مكتا ماجي تيمبان دا نينسينغ هنغني الله نا لا إله إلا الله محمد رسول الله مبوك تايبا أنغني منا كونا دوجي دا ممانا كلماسي سول سولعتا هلا سوال سوال لگتا حلو نسی سگی سید موبائن پائر گا آدھگی پھون تورک متمدا موبائن سید لاک لگا مما مچاگی منا کوند کلمہ سوال لگا تھدن کب متمدا قلب گی مقام یوروی دبگی مرم لئی گدرنے بائی پل جناو جی سوامدگی ممان لا الہ الا اللہ منا کوند سولی منا کوند چنگرے کرائی دو تنگرے قلب اگی مقام دو تنگرے حاری با کلمہ دو مدگی دو مرون تھوکری پاو بگی ممانگ ممانگ دا کلمہ سی سول سول گا مبوک پی دو امکا چیچن گی حیب تار گنا نچا گی مبوک ان لمدائی مطم ادو دا وزو یاو دو تار بدی وزو یاو بیو نچا گی مبوک ان لمدائی مطم ادو دا مطم گی نماز مطم ویر بدی ادا تو بیو ادو رے گا انگانگ دو گی مبوک ادو اللو کلمہ سول سول گی اللو کلمہ سول رسول اللہ مانا ایما بابا حیر کو متمد کی دودا مہا ایما حیر ہوئے بابا حیر ہوئے حان کری حیر کنی کلمہ طیب لا الہ الا اللہ محمد رسول اللہ حان حیر کنی حان تلاوت تو کنی ادو ایو تار بدی دنیا دا اچامتن پھنگب دی حیب دو اچا دو اچو با نعمت ہوئے حلے کرم با جنر کی نعمت ام ہوئے حلے بری کوئی پائی پر چلاو جی Munda Tasan Biu, Nupigi Matang La Pagi Bayana, Imaindori Chemichan Sengare Kot Tosan Biu, Amasungi Pai Pelchin Nau Singi Matang Dana, La Padomadure Kot Tosan Biu, Aduga, Hari Bawa Pamse, Hayeng Roja Hashar Yunumi Pauba, Purga La Piu, Roja Hashar Adu Gidda, Ama Pauba Chitan Unagadorimni, Hari Bama Pabuda, Singi Majlisa Se, كانبا مجلس موي هنسي كانبا مجلس موي هنسي لوين مغنا عمل تورغا نان كي بوبون كودي ما عمل تورغا لاك بتار بدي مجلس سينا اي كوي خدي مپو جن كي ما كيدا چن نبغي دم تا اچوبا متين ام ووي كن ان شاء الله الله نا پنگل پين بي بوي سو صلاة الله سلام الله على روحه رسول الله صلاة الله سلام الله على روحه رسول الله محمد الخير خلق الله هدانا إلى صواب الله صلاة الله سلام الله على روحه
رسول الله.